وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآلہ وأصحابہ وأزواجہ وبارک وسلم علیہ. سلموا یا قوم بل صلوا علی صدر الامین مصطفیٰ ما جاء الا رحمتا للعالمین. درود شریف بلند آواز اللہم صلی علی سیدنا و نبینا و مولانا محمد و آلہ و اصحابہ و ازواجہ و بارک وسلم علیہ. معزز علماء کرام و مشائخ عظام، پیارا مسلمان بھائیرو، عزیز دوستو، السلام علیکم ورحمۃ اللہ. رات جو تمام گھڑو حصو گزری ہوا، اواں جی خدمت میں ہی فقیر 12:30 تقریباً حاضر تھوا. چند گزارشوں اواں جی خدمت میں عرض کرنی واہن. دعا کیو اللہ تعالی جل جلالہ امن والہ شال پانجے پیارے حبیب لبیب صلی اللہ علیہ وسلم جے صدقے منہ گناہگار رکھے حق ہی سچ بیان کرن جی توفیق عطا فرمائے. ان کھاں بعد اللہ تعالی جل جلالہ امن والو کھاں یا دعا کیو شال تواں سا صبری کے حق ہی سچ بدھی ان جے متھا عمل کرن جی توفیق عطا فرمائے. اجو کو جلسو خیر پور شہر میں اہل سنت جماعت جے معیاری دینی درسگاہ جے طلباء کرام جے دستار فضیلت جے سلسلے میں منعقد تھی رہیو آ. ہکڑو عالم ऐं हाफ़िज़ साहिबान फारग तहसील थी रहिया आहिनि.
उन्हीं सिलसिले में ही अजो को अजीम शान प्रोग्राम मदरसे जे इंतजामिया ऐं जमात अहले सुन्नत जे तावन सां मुनाक़िद थियो आहे। क़ुरान मजीद जी आयत सगोरी तहां जे आॾो जेका मूं तलावत कई आहे उन जो तर्जुमो ऐं उन सां मुतालिक़ चंद गुज़ारिशूं अवां जी ख़िदमत में पेश करण जो इरादो आहे। इत्मीनान सां वेही चंद ॻाल्हियूं ॿुधो ऐं हिननि महफ़िलनि मां जलसनि मां कुझु हासिल करे वञो। इएं न थिए आमदंद व निशिस्तंद व शुनीदंद व रफ़्तंद आयासूं अची वेठासूं ॿ टे ॻाल्हियूं ॿुधियूंसूं बसि हलिया वियासूं। जहिड़ी आयसि जीअं तहिड़ी वञा तंहिं ॾे। असां पंहिंजे पाण में कंहिं बि क़िस्म जी का तब्दीली न आणियूं। असां पंहिंजे ख़ामियुनि ते पंहिंजे कोताहियुनि ते नज़रसानी न कयूं, पंहिंजी इस्लाह जी कोशिश न कईसूं त अवां जो अचण वेहण जागण कहीं कम जो न आहे। ही दीनी प्रोग्राम इन जे लाइ मुनाक़िद थींदा आहिनि त जीअं असां पंहिंजे अमाल ऐं अक़ीदनि जी इस्लाह कयूं, असां पंहिंजा अक़ीदा बि दुरुस्त कयूं त असीं पंहिंजा अफ़आल ऐं आमाल बि दुरुस्त कयूं। अल्लाह ताला जल जलालहू अमन वालू जो पैगाम जॾहिं ॿुधूं था त तव्हां असां सभिनि जे मथां जंहिं बि शख़्स चयो आहे ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, उन जे मथां लाज़िम थिए थो त ख़ुदा ताला जे पैगाम ॿुधण खां बाद में हू इस्लाह ज़रूर करे। इन जे लाइ मुंहिंजी तव्हांजी ख़िदमत में गुज़ारिश आहे, अपील आहे त अवीं ऐं असीं गॾिजी पंहिंजे अक़ीदनि पंहिंजे अमलनि खे दुरुस्त रखूं। अमलनि खां अव्वल अक़ीदो आहे, उन खां बाद में आमाल आहिनि। जंहिं माण्हूअ जो अक़ीदो दुरुस्त आहे हुन जा थोरा घणा बि अमल ख़ुदा ताला जी ज़ात बाबरकात क़बूल फरमाईंदो ऐं हुन जे निजात जी उम्मीद आहे। पर ख़ुदा न ख़ास्ता जेकॾहिं कंहिंजे अक़ीदे में रोलो आहे, एतक़ाद में गड़बड़ आहे, हुन जा अमल केतिरा बि सुठा सुहिणा हसीन भला हूंदा, उन मां हुनखे कुझु बि फ़ाइदो कोन पवंदो। इन जे करे अक़ीदो बुनियाद आहे, बुनियादी हमराह जो डठो पियो आहे त पोइ बाक़ी ॿी इमारत छाजे मथां खड़ी कई वेंदी। मुसलमानीअ जे लाइ, ईमान जे लाइ, हुज़ूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम जे उम्मती हुजण जे लाइ तव्हांखे असांखे हर मुसलमान सॾाइण वारे खे पंहिंजे अक़ीदे खे अव्वल दुरुस्त करणो आहे। क़ुरान पाक ऐं हदीस पाक जे रोशनी में ऐं सलफ़ सालिहीन कामिलीन सालिहीन जे तरीक़े मुताबिक़ अल्लाह तबारक व तआला जल जलालहू अमन वालू पंहिंजे महबूब ॾे जेको पैगाम मोकिलियो वो क़ुरान पाक में आहे, महबूब हुन जी तशरीह हदीस पाक में फरमाई आहे। उन जे मथां अमल करे अमली ज़िंदगी ज़रिए आमिलीन कामिलीन सालिहन बानन ख़ुदा जे प्यारनि जंहिंजे लाइ रोज़ शब तूं दुआ घुरंदो आहे, इहदिना सिरातल मुस्तक़ीम सिरातल लज़ीना अनअमत अलैहिम।
اے اللہ اسا کے سائیں واٹ ہلائے، پر سائیں واٹ اب انہن بانن واری جے متھا تو جی مہربانی آ، صراط الذین انعمت علیہم جے متھا تو جی نعمت آ، انہن نعمت وارن بانن جو رستو اسا کے ڈیکھار۔ اسپیکر کے گڑبڑ نہ کہو، ہکڑے حال میں رکھوس، بدلائیں دو کھٹائیں دو، ضرور شئی بلند آواز آ پانی سے گرا دو۔ دوستو اللہ تبارک و تعالی جل جلالہ و من والہ جے پاک کلام اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم جی تشریح کیا، انہن جے طریقے تے ہلن سان تہاں جی اساں جی نجات آ۔ جلال وارو کم شروع تھی آیا، دوستو عرض کر جو مطلب آت پانجے عقیدے کے اول درست رکھو، پر عقیدے کا بعد عمل کے بھی درست رکھو، بئی شیوں تہاں ساجے لا لازم ہن۔ اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم سب کو چاہوں دعا، مسلمان سدائن وارا فرقہ توڑے فرقیوں، نماز کے فرض سمجھدا ہن، اے نماز میں الحمد پڑھ کے بھی فرض سمجھدا ہن۔ سب کو پانجے پان کے مسلمان بھائی دعا دے کے نہ، الحمدللہ تواں تا اساں تے مسلمان آیوں، خدا جے وحدانیت جا قائل، حضور اکرم علیہ السلام جے ختم نبوت جا قائل، خدا تعالیٰ جے پاک کلام تے ایمان، نبی کریم علیہ السلام جے حکامن تے فرائضن واجبات سنن جا قائل، پئی جے کہ مشرک ہن بتن جی پوجا تھا کن، ہندو بت پرست وانیا بھیل کولی میگواڑ، یہ پانجے پر میں چوندا تو مسلمانن جو حال کیڑو تھیندو، اساں تو چھٹی وینداسیں۔ بٹے ہندو پان میں گجی ویٹھا چاہو مسلمانن جو چھٹکارو تا ہے ہی کونے، یہ ویندا کاڈے؟ ہکڑے چو ہکڑی گال آہے، انہی ہکڑی گال جے کرے چھٹا تا چھٹی ویندا، نہ تا اصل نہ چی کیڑی بلا چی کم کار کرے تھک جی ٹٹری اچی وہندا ہن پوچھندا ہن یار آرام تھا کیوں، آرام اتے مڑئی رام جو اکھر وٹھندا ہن انہی میں چھٹا تا چھٹا نہ تا چھٹدا ہی کون۔ سب کو پانجے پانجے مذہب تے خوشا، کل حزب بما لدیہم فرحون، خدا تعالیٰ جو فیصلو آ ہر ٹولو ہر جماعت پانجے پانجے خیال میں وہ خوش آتا سا حقتے آئے ہوں، پر موجہ بھا وہ مسلمان غور جو مقام آ جیکنے نجات آہے تا قرآن آئی حدیث آئے ان جے تشریح اولیاء کاملین صالحین جے طریقے میں ابیو کو طریقو آہی کو نکو۔
اسی جڑے دعا میں چوتھا اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم تو انعام واری جماعت جو اللہ تعالیٰ پانچے پاک کلام پان بیان فرمائے ہوا انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین. اللہ تعالیٰ جل جلالہ و من والو پانے پاک کلام ارشاد فرمایو جن جماعت انتے رب کریم جی ذات بابرکات انعام فرمایو آ وہ انعام یافتہ چار جماعتو ہم پاری جماعت نبیین جی بی جماعت صدیقن جی ٹری جماعت شہیدن جی ائی چوتھی جماعت صالحین جی. اللہ تعالیٰ فرمائے تو وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا. یہ ڈاڈا سونا پانا میں رفیق ہن قیامت میں پانا میں رفیق ہوں ڈاڈا سونا ہوں دا. دوستو عزیزو گویا اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم جی تشریحہ اللہ تعالیٰ کا نماز میں کیڑے بھی فرقے وارو ہو جے کیڑی بھی جماعت وارو ہو جے پانا کے مسلمان صدائن وارو اللہ تعالیٰ جی ذات بابرکات کا دعا میں گھر دعا یا الہ العالمین اسا کے نبیان جو رستو ریکار صدیقن جو رستو ریکار شہیدن جو رستو ریکار ائی صالحن جو رستو ریکار نالو کا جو چھوکھن جے کیڑو فرقو کیڑو ٹولو کیڑی جماعت جیکو بھی پانجے پانا کے مسلمان صدائے نماز کے فرض سمجھ دعا وہ دعا میں یہ چاہو دعا اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم یا اللہ سا کے سائیں واٹ تے ہلا سائیں واٹ انن واری جنبانن تے تو نعمت کیا وہ نعمت وارا کیر ہن ان جلا خدا جے قرآن فیصلو ڈئی چھڑے چار جماعتون گھنیو جماعتون با زور ساں انجا بزور ساں تھک جو نا 12:30 کا پو مکھے ڈن غنوارو الائے چھو مجھے قسمت میں یہ لکھلا جتھے وجہ تا 1 2 1.5 12 کا پوئی پو تھک مکھے تو چڑھی دو جے ہاں 12 بجے کا پو آواز تھک نتھی دو جا اچھا 6 کلاک مانا صبح تائیں چنگو سائیں وے جو سلاش نہیں بلند آواز دوستو عزیزو مسلمان بھائرو غور جو مقام آ تو ہر فرقو ممبر تے بھی ہی نبی میں بھلی آئے بکڑھے ممبر جے متھا بھی معاذ اللہ صدیق ما آئے بکڑھے ممبر جے متھا بھی نعوذ باللہ من ذالک شہیدن جی گلا کرے ممبر جے متھا بھی اولیاء اللہ کے گھٹ ود گالائے ہنن جے متھا تنقیدوں کرے پر جے وقت میں نماز میں بھی دعا مسلمان سڑائن وارو چو دعا اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم یا اللہ انہن جے رستے تے ہلا جہجے متھا تو جی نعمتا انعام تو کہوا اللہ تعالیٰ جی ذات بابرکات لکھے چورائیں دعا تا باہر بھلی پیو گلا کر پر نماز میں تو کہ چوڑو پو دعا مولا نبیان جو رستو دیکھار یا اللہ صدیقن جو رستو دیکھار یا اللہ شہیدن جو رستو دیکھار یا اللہ صالحن ولین کاملن جو رستو دیکھار باہر تو بھلی نبھاگو تھی پاؤ پر نماز میں تو کہ قبول کرلو پو دعا صدیق جے مخالف کے بھی صدیق مجلو پوندوا نبی اما اے بکرن وارے کے بھی نبی جے کمال کے مجلو پوندوا شہیدن جے کمالات جے منکر کے نماز میں شہیدن جے لا دعا گھرنی پوندیا اولیاء اللہ جے کمالات اکرامات جے منکر کے دعا گھرنی پوندیا مولا ولین جے رستے تے ہلا مجبورا لاچارا جینا منکر محبوب جو نالو ناہم چمدا
अशहद अन्न मुहम्मद रसूलुल्लाह चे बिदाता के हदीस मां साबित कोने तव्हां हथ सां ठाहियो आहे अल्लाह जो नालो ॿुधो था कोन था चुमियो नबीअ जो नालो ॿुधो था चुमियो था पिया जाइज़ कोन्हे वग़ैरह वग़ैरह इतराज़ कनि ख़ुदा ताला फरमाए न चुमियो आऊंठा नथा चुमियो हज़रत इब्राहिम अला नबी हज़रत आदम अला नबीना अलैहिस्सलाम जी सुन्नत ते अमल नथा कयो हज़रत सिद्दीक़ अकबर जे सुन्नत ते अमल नथा कयो पर मां इंतज़ाम अहिड़ो कयो आहे जो हबीब करीम जो नालो वठंदो ॿ दफ़ा तव्हांजा चप पंहिंजो पाण खे चुमियो ॾींदा मुहम्मद सब चो सल्लल्लाहु अलैहि वसल्लम जोर सां त चओ यार खुदा पाक जी ज़ात बाबरकात फरमायो आहे त मां अल्लाह अहिड़ो इंतज़ाम कयो आहे जो माण्हू मूंखे मजबूर बि मञीदा ख़ुशी सां बि मञीदा हिकिड़ा ख़ुशी सां मञनि हिकिड़ा मजबूर थी मञनि त ख़ुदा जी ज़ात बाबरकात जो पैगाम प्रोग्राम हक़ आहे सच्चा अल्लाह ताला जी ज़ात बाबरकात दुनिया जो निज़ाम मज़ाहिब फिरका नमूना एड़ा रखा अल्लाह ताला जी ज़ात बाबरकात हर शइ वाज़िह फरमाए छड़ी असां अंध जे घोड़े ते चढ़ी गुमराही में हली पयासे खुदा ताला जी ज़ात बाबरकात चल असां तव्हां खे सही वाट ते हलाए चवामी इहा ॻाल्हि मुंहिंजी गौर सां यादि में रखजो हिन में रखजो त अक़ीदो बुनियाद आहे छा आहे बा ज़ोर सां चइजो अक़ीदो बुनियाद आहे खुदा जे ज़ात बाबरकात ला अक़ीदो दुरुस्त हुजे नबीअनि सगोरनि जे लाइ ख़ुसूसन हज़रत हबीब करीम जे बारे में अक़ीदो दुरुस्त हुजे महबूब जे सहाबा किराम जे बारे में एतक़ाद सही हुजे शहीदन सालिहन बानहन जे बारे में अक़ीदो दुरुस्त हुजे उन में खलल न हुजे पोइ निजात आहे जेकॾहिं अक़ीदे में खलल आहे त इबादत कम जी न आहे हुज़ूर करीम सल्लल्लाहु अलैहि वालिहि व सहाबिही व बारक वसल्लम जी मशहूर हदीस आहे बुखारी शरीफ खे खोले ॾिसो पाण करीम अलैहिस्सलाम फरमाइनि था हिकिड़ा अहिड़ा शख़्स हूंदा जेके अमल करे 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 सालिह अमल करे जन्नत खे सिर्फ़ हिकिड़ी गिराठ जेतिरो वञी वेझा थींदा यानी हुननि जे विच में ऐं जन्नत जे विच में हिकिड़ी गिराठ जेतिरो मुफ़ासिलो हूंदो सफ़ा वेझा रुगो खणी लूह ॾियनि त धू जन्नत में हिकिड़ी गिराठ ऐं जन्नत खे वेझा छा सां थींदा साईं फरमायो अमलनि सां ख़ुदा ताला जे प्यारे हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम इरशाद फरमायो त आखिर में उन्हनि खां अहिड़ी त बुराई थींदी अहिड़ो त उन्हनि जो एतक़ाद ख़राब थींदो अहिड़ो त बुरो अमल कंदा कुफ्र जी खॾ में वञी किरंदा मदीने वारो साईं सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाइनि था जेके जन्नत खे गिराट वेझो आसे जहन्नम जे तरे में हलिया वेंदा जहन्नमी थी वेंदा ॿिया वरी अहिड़ा हूंदा गुनाह करे करे बदआमालियूं करे करे ख़ताऊं कंदे कंदे जहन्नम जे वेझो थींदा जहन्नम ई हुननि जे विच ते हिकिड़ी गिराठ जेतिरो मुफ़ासिलो हूंदो मुंहिंजे प्यारे हबीब करीम अलैहिस्सलाम जी ज़ात बाबरकात फरमाइनि था पिया जहन्नम खां हिकिड़ी गिराठ परे हूंदा पर आख़िर में अल्लाह ताला जी ज़ात बाबरकात हुनखे अहिड़ी तौफ़ीक़ नसीब फरमाईंदो अहिड़ी नेकीअ जो अमल कंदा हुननि जो अहिड़ो त अमल दुरुस्त थी पवंदो जेके जहन्नम खे वेझा से जन्नत में हलिया वेंदा अवाजो रसूलुल्लाह जे फरमान ते ईमान आहे सभिनी जो आहे मां तव्हां खां पुछां थो महिरबानी करे मूंखे ॿुधायो त मुंहिंजे हबीब करीम जॾहिं फरमायो त अमल करे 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 जन्नत खे वेझा थींदा इहो अमल आहे वरी अमल करे करे जहन्नम खे वेझा थींदा इहो बि अमल आहे हू नेक अमल आहे हू बुछड़ो अमल आहे पर हाणे अमल जो दारो मदार त रहियो ई कोन बुछड़े अमल वारे जो भी बुछड़ाईअ जो दारो मदार रहियो कोन बुछड़ाई जे करे दोज़ख खे वेझो पर पिछाड़ी जन्नती थी वियो वरी ॿियो आहे जेको जन्नत जा अमाल करे जन्नती कम करे करे जन्नत खे वेझो थियो
हाणे वरी जन्नत में त कोन वियो, जहन्नम ॾे हलियो, इन जे अमल जो बि को दारो मदार कोन थियो। मुंहिंजा दोस्त, अक़ीदे जे मुक़ाबले में अमल ज़रूरी आहे, लाज़मी आहे। फर्ज़ पंहिंजी जॻह ते फर्ज़ आहे, वाजिब पंहिंजी जॻह ते वाजिब आहे, सुन्नत पंहिंजी जॻह ते सुन्नत आहे। इहे आमाल ज़रूरी आहिनि, पर अक़ीदे जे मुक़ाबले में उनजी का हैसियत कान्हे का। अक़ीदो बुनियाद आहे। अक़ीदो दुरुस्त हूंदो त फराइज़, वाजिबात, नवाफिल, सुन्नतूं तोखे कमु ॾींदा, पर जे अक़ीदे में गड़बड़ आहे त यादि रखजांइ, तोखे अमल कुझु बि फ़ाइदो कोन ॾींदा। खुदा ताला शलता असां सभिनी जा एतिक़ाद दुरुस्त फरमाए। मुंहिंजा प्यारा भाउ, इहा शइ तमामु आम थी। इन आम मसइले खे हंढाइजां, गौर सां सम्झजां, अमल करण जी कोशिश कजां ऐं इनखे मामूली ॻाल्हि न सम्झजां। मुंहिंजा भाउ, आम तरह सां नमाज़ मुस्लमान चवंदा आहिनि अदा, मिड़ई नमाज़ ख़ुदा जो फर्ज़ आहे, पढ़णी आहे। मिड़ई केर बि हुजे, डिघी दाढ़ी आहे त बि पढ़णी आहे, जो छोटी दाढ़ी आहे त पढ़णी आहे, कैंची वहे पई त बि जाइज़ आहे, जे ख़ैर जो दुन खां टपी वञे त बि जाइज़ आहे। मिड़ई नमाज़ आहे। असांजी नियत क़ुरान जे पुठियां आहे। मुंहिंजा अदा न, महबूब पाक अलैहिस्सलात सलाम खे सहाबन अर्ज़ कयो, या रसूल अल्लाह, असांजे महल्ले में मस्जिद नबवी खां जेके परे आहियूं, बूढ़ा, बीमार, उज़र वारा आहिनि, असांखे महिरबानी करे अवां अची हिकिड़ी जॻह ते दुआ घुरी ॾेई वञो त मस्जिद ठाहे निमाज़ पढ़ो। मस्जिद नबवी में अचूं त अची सघंदासूं, पर जे नथा पहुची सघूं त पोइ असीं उते मस्जिद में निमाज़ पढ़ूं। रहमतन लिल आलमीन हुनखे हिकिड़ी जॻह मुंतखब करे ॾिनी, सहाबन सगुरन मस्जिद ठाही। उन ई महल्ले मां हिकिड़े शख्स खे, यानी सहाबीअ खे, नबी करीम जी ज़ात बाबरकात इमाम ठाहियो त तूं हिननि जो पेश मामान खे निमाज़ पढ़ाईंदो कर। नमाज़ पढ़ाईंदो रहियो। हाणे नमाज़ी बि आहे, महबूब मुक़रर बि कयो आहे, मुस्लमान आहे, ऐं यकीनन तव्हांखे ख़बर आहे त जेको मुस्लमान, नमाज़ी, ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह चवण वारो, हबीब खे मञे, महबूब जी ज़ियारत करे, उनखे छा चइबो? चओ सहाबी। छा चइबो उनखे? अदा ॾाढे ज़ोर सां, सहाबी। असहाबी सगोरो, सहाबी सगोरो आहे। ऐं सहाबी जो तमामु वॾो मक़ाम आहे, तमामु वॾो मक़ाम आहे। हज़रत गौसे पाक पीराने पीर रहमतुल्लाह अलैह फरमाइनि था, मूंखां कंहिं पुछो त सहाबी जो मक़ाम केतिरो आहे? गौस पाक फरमाइनि था, मूं हुनखे ॿुधायो त तव्हां मूंखे भायो था, मूं में तव्हांजो अक़ीदो आहे, मुंहिंजे कमालात करामात खे मञो था पिया। तो अब्दुल कादिर मां अकेलो आहियां, पर जेकॾहिं मुंहिंजे मर्तबे मक़ाम वारा किरोड़ अब्दुल कादिर हुजनि त बि नबी करीम जे नंढड़े सहाबी जो मुक़ाबिलो नथा करे सघनि। सरवर कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम जे सहाबी जो वॾो मक़ाम आहे। गौस, कुतुब, अबदाल, ताबई, तबो ताबई, पीर, फ़कीर, आलिम, केर बि हुजे, हबीबन करीमन जे सहाबी जो मुक़ाबिलो नथो करे सघे। सहाबिया मदीने शरीफ जी बस जो पेश इमाम आहे, हुज़ूर मुक़रर कयो आहे, महल्ले वारनि खे निमाज़ पढ़ाईंदो आहे। हिकिड़े दिहाड़े हबीब करीम उन महल्ले वारनि मां चंद माण्हू घुराया, उनखे फरमायो त अॼु खां पोइ इन्हीअ जे पुठियां निमाज़ न पढ़जो। नमाज जो टाइम थियो, महल्ले वारा मस्जिद में गॾु थिया, आज़ान आई, पेशमाम साहब आयो, असाबनि जो अदा तोखे निमाज़ पढ़ण जी इजाज़त न आहे। छो?
محبوب کریم منع فرمائی آتے ہیں، یہ پوچھو نہ پڑ جو ڈکی جو ڈجی جو فوراً اتا ہلو خدا جے محبوب جی دربار میں آئو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکھے اوا پیش ماں مقرر فرماयो ہو، اج مکھے نماز پڑھण جے ٹائم تے جھلیو تھن تے نبی سے منو فرمائی آ، ہن بانی جے بار کھا کیڑی خطا تھیا، مہربانی کرے مکھے ٻڌايو ته ماں پنهंجے خطا کھا رجوع ٿيا ۽ ڇو متے نہ مرٿو آ۔ اللہ تعالیٰ جے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم ارشاد فرماयो انک عزیت اللہ ورسولہ، تو اللہ ہی اللہ جے رسول کے ایذایو آ، تو کھا اللہ ناراض آ، اللہ جو پیارے نبی تو کھا ناراض آ، انک عزیت اللہ ورسولہ، تو اللہ کے اے اللہ جے رسول کے ایذایو آ، جیکو اللہ ہی اللہ جے رسول کے ایذائے ان جے پٹھا نماز نہ تھیندی آہے کے ربا اگارو چیو تو صبح تھی ہلندا سے ہانے تہاجا سیل سڑی ویا ڳالهائيندا ہلو کیرا زور سان کیرا دنیا جو کو مولوی پجيس دنیا جو کو قاری پجے ان سان دنیا جو کو پیشما من جو مقابلو کندو نہ مجھے پیارے محبوب کریم علیہ السلام جو صحبتی آ حبیب کریم صلی اللہ علیہ وسلم جے ذات بابرکات سان روحण وارو آ محبوب جے ذات زبان پاک زبان کھا قرآن ٻڌڻ وارو آ حبیب کریم علیہ السلام جی ذات بابرکات فرمائے چھڑیو آ تے جے ایمان واری نظر سان موجو دیدار کयो سو جنتی آ، یقیناً جنتی آ۔ محبوب پاک علیہ السلام جے فرمان مطابق حبیب کریم جی ذات بابرکات ان کے مسلے تے بیہارن تھا وری ہٹائن تھا پیا، پر پان سبب ٻڌائن تھا انک عزیت اللہ ورسولہ، تو اللہ ہی اللہ جے رسول کے ایذایو آ، روئی تو چوے یا رسول اللہ کیئں ماں ایذایو آ، وضاحت فرماयो پان فرمائن تھا منہ تو کے پان ڈٹھو تو ہکڑو دفعو کعبۃ اللہ جے طرف منہ کرے تھکو چلائی، اساں کے خبر ہے گا نے ایئں ویندا سے ڈھگن وانگر جانے منہ ہلندے ہلندے بس ناڑا چھوڑ جو ٹائم اچیو سوچیندا سے کون تو اولہ ہوا او بھرا ڏکھڑا اترا کاڈے موا بس مڑئی جاڈے کندھ تاڈے پندھ ایئں گوڈ پرے کرے وہی پیشاب کرے چھندا محبوب کریم صلی اللہ علیہ وسلم تو منع فرمائی آ جے تا کھلی جگہ تے آیو کھلی جگہ اندر کمرو کوٹھی کاکوس ناہے کھلو میدان آ پیشاب کاکوس جی تھا کے ضرورت آ پان کریم نے فرمایا تھا خبردار نہ بیت اللہ دے منہ کجا نہ بیت اللہ دے پٹھی کجا، پیشاب منہ تو نہ کر انہی پاسے منہ کرے پیشاب تک نہ کر، پر جے پاسے بیت اللہ آیا ان پاسے پٹھی کرے بھی پیشاب نہ کر۔ اسا توجہ کو نہ کہیں عام طرح سا تما ڈٹھو ہوں کا پرواہ کانے کا اسا کے احساس ہی کونے کو اسا کاڈے منہ تھا کیوں کاڈے کرنو آ ناہے کرنو نہ ہن شخص رگو غلطی اسا تھک اچھلائی آ یہ بے توجہی سا خدا جو حبیب ناراض تھی پیو اے پان فرمائن تھا انک عزیت اللہ ورسولہ، اللہ اللہ جو رسول تو ایذایو آ تا جے کرے ہانے تجھے پچھا ان ایتری معمولی غلطی جے کرے نماز جائز نہ ہے۔ سب نہیں پڑھل لکھل مولون کے مجھے چیلنج آ ان حدیث پاک دے مفہوم کے لفظن کے کوڑو کرے ثابت ریکارو نہ تو ماں تھوڑے کاریا حدیث دے تمام گھرن کتاب نے روایت آندیا صحابیہ مدینے دے مسجد جو پیش ماما حضور مقرر فرمایا غلطی ایتری تھی ان کے معذول کیو تو ونے پیو امو جا پیارا دوست ان جے ایمان میں خلل کونے ان جے کے بے عمل میں خلل کونے ان جے عقیدے میں کو رولو کونے ان جو عقیدو بھی درستا عمل بھی درستا غلطی تھی وئی قصدن نہ بغیر کہ قصد جے بغیر کہ ارادے جے
پر حبیب جی ذات بابرکات ان کے مسلے تا ہٹائن تھا پیا مجھا دوست جے کرے او مسلے تا ہٹی سگے تو مسلے تا او ملو نتھو ہٹی سگے جے کو مجھے محبوب اللہ 24 کلاک چوے تو ماں واگुर کھائیندو ہو اساں جہڑو ہو اساں واگुर ہن شادیوں کیوں نعوذ باللہ من ذالک لکھی ونے کتابن میں تو نبی کے بٹ جے پٹھا جی بھی خبر کانے کا یا نعوذ باللہ یہ چوے تو ان نبی کے تو ایمان جو اسلام جو پتو ہی کون ہو منڈ کھا وٹھی کرے ان نبی کے ایمان جی تو خبر ہی کان ہی تو ایمان چھا تھیندو آ مجھا دوست سچ بدھا اہڑے بد مذہب جے پٹھا نماز تھی زور سا بلند آواز سا وردی دی دالو تھکا اچھلان وارو معمولی غلطی کہیں سب غلطی اسا جانی وانی نہ صحابیہ غلطی میں غلطی خواہ اللہ جے حبیب پاک ان کے مسلے تا ہٹایو ائی جے کو 24 کلاک موضوع ہو کھیو ویٹھو آ نبی جی ذات بابرکات کے معاذ اللہ مجھے محبوب کریم جی ذات بابرکات جی توہین کدو وتے استغفر اللہ تعالی ربی ہاڑے اہڑے جے پچھا ابا قرآن جے پچھو نماز آ قرآن جے پچھا نماز آ قرآن تو چوے تھو قرآن پاک تو چلے تھو وَلَا تَقْعُدْ بَعْدَ الذِّكْرَى مَعَ الْقَوْمِ الظَّالِمِينَ اللہ تعالیٰ جی ذات بابرکات پاجے پاک کلام ارشاد تو فرمائے یا ظالمن جی جماعتا نبیان جا گستاخ صحابن جا گستاخ اولیاء اللہ جا گستاخ اللہ جے محبوب جے دین جا منکر خدا جی ذات بابرکات لکھے ظالمن جے زمرے میں شریف فرمائے ہوا اللہ تعالیٰ تے ایترے قدر منو تو فرمائے ولا تقعد بعد الذکرى مع القوم الظالمین خبر پیدی ونجائی معلوم تھی ونجائی یادگیرو تھی ونجائی ماں اللہ تعالیٰ جی ذات باورکات منو تو کیا نماز پڑھنی کانے کا پیشوا تو بڑھائنو کونے کو واعظ تو بدھڑو کونے کو ان کا مسئلو تو پوچھڑو کونے کو ان جے مدرسے میں خیر خیرات تجنی کانے کا پانچی اولاد کے نبھاگے وقت تعلیم تجارنی کانے کا پر اللہ تعالیٰ فرمائے تو وے جا بھی انسان متا وے ہی تو خدا جو قہر نازل تھی پوئی بھج پرے بھاگے گا وے ہوئی نا دور تنہی اکھان دے ججی ناہے مہڑ ملی ردے پکھاتن پاپن کھا پرے پراہ اڈے ساگتن یجی چھڑے جے کے دھنا روں دھار چرن انہن جی صحبت ناہے کرنی انہن سا گد ناہے ہلنو انہن سا گد ناہے ویڑو انہن جے پٹھا نماز ناہے پڑھنی کہڑا جے کہ مجھے حبیب کریم سا ہم سری جی دعویٰ کن مماثلت جی دعویٰ کن انہن جو عقیدو خرابا صحابی سگورے محبوب کریم جے قدمن تے کری عرصو کرے یا رسول اللہ برابر سچی گالا چھو ہندو مکھے یاد کونے حضور صحیح تھا فرمائل چا مکھا برابر تھکو چلا جی وئی ہوندی غلطی تھی یا دو تھوا برابر پر اللہ پاک جا پیارا حبیب غلطی جو ازالو کیا کیا مکھے تو قرآن تو چوے اللہ پاک جو پاک کلام تو فرمائے موجا پیارا محبوب ہر غلطی کی معاف تے ان غلطی جے معافی کرن جو دگب رب دسو آما ایے تھو کیا معافی وٹھی دے درود پر تما اللہ جو قرآن عرض کیا اللہم صلی علی سیدنا و نبینا و مولانا محمد والہ و صحابہ وسلم درود شریف جو آواز کون تو اچے مہربانی کا ڈاڑے پڑھو خطا تھی ونے گناہ تھی ونے ڈو تھی ونے ہر چھا کجے آئے کو دب ابا ہاں آئے
اللہ تعالیٰ فرمائے تو وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا. اب حافظ آئے کو سائیں کے بلا قاری صاحب آئے نا اسی ہو حافظ بیٹھا رکھوڑ اب آما حافظ گورا قرآن تو پڑھایا پانچی گال ٹھائی دم قرآن شریف آنا نہیں خدا تعالیٰ جی ذات بابرکات فرمائے تو وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ موجہ پیارا حبیب ماں رب تو کے فرمایا تو یہ تو جا امتی جے کنے پاجے متھا ظلم کن کیڑو ظلم کن گناہ کن خطا کن ڈوہ کن غلطی کن کابل کا کوتاہی تھی ونے فرائض میں واجبات میں سنتن میں اعتقاد میں عمل میں کیڑے بھی طریقے سے ان کا خطا تھی پیا ولو انہم اذ ظلموا انفسہم پانجے پارتے ظلم کرے ویٹھان ان کے چھا کرن کھپے جاؤکا اے مجھا پیارا حبیب ماں رب پانجے پاک قرآن میں چوا تو تن کے خطا معاف کرانیا تو محبوب مٹھے جے درتے اچن جاؤک تہاں وٹ تو وٹ اچن تو چھاکن نبی کریم وٹ اچی چھاکن خدا جو قرآن تو فاستغفر اللہ اچن تو وٹ معافی گرن اللہ کا اب آپ پھول باغ میں خدا آئے ڈاڈے گال آئے مسجد میں آئے بیت اللہ میں ہر جگہ تے ساجی کائنات سجو جہان خدا جے نظر جے ساموں کا شے کا جائے کو ہندھ خدا جے نگاہ کھا توجہ کھا ہٹل آئے ہر شے خدا جے نظر جے ساموں یہ سمجھو تو سب کا شے خدا جے ساموں تو اللہ تعالیٰ جی ذات بابرکات فرمائے تو جاؤک تو وٹ اچن فاستغفر اللہ تو وٹ اچی اللہ کا معافی گرن چھو نہ بیت اللہ نے موکلیں مسجد نے چھو نہ موکلیں گھر میں چھو نہ موکلیں ہوڑو فرمائے تو قریب اجیب دعوت الداع اذا دان ماں رب قریب آیا دعا گھرن وارو جڏهن به مکھے سڏيندو آ ماں کھو عرض کرے گھرندو آ ته ماں هن جي دعا قبول کندو آیا اللہ تعالیٰ جی ذات بابرکات جڏهن ایڈی سہولت ڏني آ ته جاٿے کاٿے آیا ۽ ہر جگہ تے هن جي دعا قبول کندو آیا پر هن معاملے میں خدا تعالیٰ فرمائے تو جيڪڏهن خطا جي معافي وٺڻي اتو ته کم اهو ڪرو حضور جي در تے اچو ۽ محبوب جي در تے اچي خدا کے پرچايو معلوم سو تو پرچندو خدا رسول جے در تے چو صلی اللہ علیہ وسلم زور سا چو اجا ڈاڈے چو خدا پرچندو کتھے محبوب جے دروازے تے خدا کے پرچائڻو آ ته محبوب جے در تے اچو نبی کریم جے در تے ایندو خدا تعالیٰ جی ذات بابرکات چویا مجھے در تے اچو ماکھے پرچاؤ تو موں وٹ اچو خطا کبیا وڈیرے کے پرچائیندو آ ته تڏهن تے ہلی ویندو آ مولوی کے پرچائیندو آ ته مولوی جے تڏهن تے ہلی ویندو آ یار دوست کے پرچائیندو آ ته یار وٹ ہلی ویندو آ اللہ کے پرچائے ته اللہ جے در تے وڃ رب تو چے ته مجھو در اهو ئي آ مجھے رسول کریم وٹ اچ ته ما پرچائے جاؤک پیارا حبیب تو وٹ اچن رگو نہ اچن تو وٹ پر تو وٹ اچی چھا کن فاستغفر اللہ تہاں وٹ اچی کرے اللہ کا معافی گرن بھلا پوت راضی تھی ویندو نن انجا شرط رکھو واستغفر لهم الرسول تجھے درتے اچل اللہ کا معافی گھرن پر اللہ جے معافی گھرن کا بعد میں انجا شرط رہو پیوا تا رحمت وارو رسول بھی ہنن جے لا سفارش کرے
जेकॾहिं महबूब जे दर ते ईंदा अलाह खां माफ़ी घुरंदा तब माफ़ी कान मिलंदी, तोड़ी अलाह खां घुरनि, पर अलाह ताला फरमाए थो त अलाह ताला खां त माफ़ी घुरनि, पर वस्तग़फर लहुमुर रसूल, रसूल करीम जी ज़ात बाबरकात बि ख़ुदा खे चवे मौला हाणे आयो आहे, मां बारिश थो कयां, माफ़ करे। ख़ुदा ताला फरमाए थो जे दर ते हबीबा आयो मूंखां माफ़ी घुरई तो बि सिफारिश कई, लवजदुल्लाह तव्वाबर रहीमा, जॾहिं तो जे महबूब करीम जे दरवाज़े ते आया हबीबन बि सिफारिश कई, अल्लाह खां माफ़ी घुरियो, रब ताला वाइदो करे छॾियो त ज़रूर बिल ज़रूर ख़ुदा ताला जी ज़ात खे तौबा क़बूल फरमाईंदड़ ऐं गफ़ूर लहंदा, यानी ख़ुदा गारंटी थो ॾे त महबूब जे दर ते ईंदा नबी करीम सिफारिश कंदो त मां अल्लाह वाइदो थो कयां त माफ़ी ॾेई छॾींदोसां। मुना नबी करीम जे दरवाज़े खां सा माफ़ी अथी कान का, रहमत लिल आलमीन जी दामन वठणी पवंदी। इन्ही आयत में ख़ुदा ताला मुतलक हुकुम कयो आहे, क़ैद कोन्हे, इहे ख़ुदा कोन चयो आहे त ज़ाहिरी हयातीअ में या वफ़ात खां बाद को बि क़ैद कोन्हे, मुतलक हुकुम आहे। अल मुतलक युतलक अला इतलाक ही, इहो कानून आहे उसूल जो, उलमा खे ख़बर आहे त मुतलक खे पंहिंजे इतलाक ते छॾियो वेंदो आहे, मुतलक खे मुक़यद न कबो आहे, मुक़यद खे मुतलक न कबो आहे, पंहिंजी जॻह ते ख़ुदा जो आम हुकुम आहे। इहे ख़ुदा कोन थो चए त महबूब जे ज़ाहिरी हयातीअ में या हयातीअ खां बाद न, ख़ुदा ताला फरमाए थो त न न क़यामत ताईं जे लाइ क़ुर आहे, महबूब जी ज़ाहिरी हयाती आहे तब रसूलुल्लाह जे दरवाज़े ते अचो, पर जे हबीब दुनिया मां बुरको मटाए वञे तब महबूब जे दर ते अचो। इते थोरो गौर जो मक़ाम आहे, जाऊक तव्हां वटि अचनि। अव्हांखे ख़बर आहे त हज फर्ज़ कहते आहे, दौलतमंद ते कहते अदा, वलिल्लाहि अलन्नास हिज्जुल बैत मन इस्तता इलैहि सबीला, जंहिंखे बैतुल्लाह शरीफ पहुचण जी इस्तिताअत हुजे उन ते हज आहे। ग़रीब ते कोन्हे, माज़ूअ ते बि कोन्हे, मोहताज ते बि कोन्हे, उज़र वारे ते कोन्हे, उज़रनि खां पाक हुजे, इस्तिताअत हुजे पहुचण जी, उन जे मथां हज फर्ज़ आहे। हज खां पोइ मदीने वेंदो या अॻु में वेंदो, हर हिकु माण्हू मदीने पाक बि नथो पहुची सघे। पाण त परे आहियूं, पर ख़ुदि हिजाज़ मुक़दस जे उसे पासे रहण वारा उहे बि नथा पहुची सघनि। लखे हज़ारे किरोड़े माण्हू वेठा आहिनि, मुस्लमान आहिनि, न हज करे सघिया आहिनि, न मदीने पहुची सघिया आहिनि। पाण त थियासीं 7 समुंड पार, पाण कीअं पहुचूं? दौलतमंद पहुची सघंदो, टिकट वारो पहुची सघंदो, जंहिंखे सरमायो आहे उहो पहुची सघंदो, ओधर सोधर करे पहुची सघंदो, कहिड़े न कहिड़े ज़रिए पहुची सघे। असां जहिड़ा गुनाहगार जे वटि समर कोन्हे, उहो कीअं पहुचे? अल्लाह ताला फरमाए थो माफ़ी वठी आहे त महबूब जे दर ते अचो। हाणे महबूब जो दर काथो आणियूं? मदीने पहुचूं त महबूब जो दर मिले, मदीने नथा पहुची सघूं, पोइ असांजे माफ़ी जो ज़रियो कहिड़ो आहे? और मुजाहिद बुज़ुर्गनि लिखियो आहे, आलमनि लिखियो आहे, दरवेशनि लिखियो आहे, मुफ़स्सिरीन किराम लिखियो आहे, अल्लामा अब्दुल करीम हवाज़िल कुशैरी रहमतुल्लाह अलैह तमाम कदीमी सभिनी तफ़सीर खां मुफ़स्सिर पुराणो आलिम आहे, उन्ही लिखियो आहे त मक़सद इहो ई आहे त महबूब करीम जी ज़ात बाबरकात जो दर रुगो मदीने शरीफ में गुंबद खज़रा नाहे, महबूब जो दरवाज़ो हर हिकु उन शख़्स जे लाइ खुलियल आहे जंहिं चयो आहे ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह। सभई जो सल्लल्लाहु अलैहि वसल्लम, ज़ोर सां जो सल्लल्लाहु अलैहि वसल्लम। हबीबन करीमन जी ज़ात बाबरकात के जब खुदा जो हबीब ऐं नबी बनियो आहे, ईमान आणदो आहे, कलमो भरियो अथई, जेकॾहिं ख़ैरपुर वारो आहे त ख़ैरपुर वारे जे लाइ ख़ैरपुर में रहमत वारो दर खुलियो पियो आहे। सखर वारो आहे त सखर वारे जे लाइ सखर में रहमत लिल आलमीन जो दरवाज़ो खुलियो पियो आहे। पेशावर वारे जे लाइ पेशावर में खुलियो पियो आहे। रूई ज़मीन जे कहिड़े बि हिसे ते मुस्लमान मोमिन आहे, रहमत लिल आलमीन जो दरवाज़ो हर मोमिन जे लाइ हर जॻह ते खुलियो पियो आहे। हबीबन करीमन जो वसीलो वठी हिते ई तूं दुआ घुर, तूं ईअं सम्झ त नबी करीम जे दरवाज़े ते आहे, छाजे करे त मुंहिंजे महबूब करीम जी ज़ात बाबरकात जी रूहानियत हाज़िर बि आहे, नाज़िर बि आहे। छा
مصطفیٰ جی روحانیت چو چو بلند آواز چھا مصطفیٰ جی زور سا مصطفیٰ کریم جی روحانیت حاضر بھی آ تا ناظر بھی آ یہ عقیدو تہاں پانچو دوست رکھ جو حاضر آئی ناظر جو اسا جو اہل سنت جماعت جو عقیدو ہوا تو محبوب کریم جو جسم پاک مدینے میں آ کتھے آدھا محبوب کریم جو جسم اطہر مدینے پاک میں آ محفوظہ پانچی جگہ تے مزار مقدس میں روز اطہر میں آئی انہی جگہ تے پانچے محبوب کریم جی ذات پانچے جی ظاہری زندگی سا حیات ہا عالم برزخ میں ساگی حیاتی سا مصطفیٰ حیات جے کو شخص ایو عقیدو نتو رکھے سو کافرہ حضور کریم صلی اللہ علیہ وسلم جے حیات النبی حجر جو عقیدو بنیادی مسلمان جو عقیدو ابتدائی بنیادی آخری عقیدو سمجھے حبیب کریم صلی اللہ علیہ وسلم جے حیاتی جو منکر ہکڑو گروہ بھی آئے غلام خانی گروہ غلام خانی دیوبندن جو ہکڑو ٹولو مولوی غلام خان مشہورو پنڈی وارو وہ لکھدو پانچے کتابن میں لکھی ہوا ثبوت موجود ہن معاذ اللہ استغفر اللہ نقل کفر کفر نباشد وہ چوندو تو نبی کریم جی ذات پانچے قبر شریف میں بھی جیرو نہ ہے عالم اسلام جو عقیدوات مصطفیٰ حیات النبی خدا جی محبوب کریم علیہ السلام جی ذات بابرکا جو جسم اطہر مدینہ شریف میں آئی پانچے جی ظاہری حیاتی میں ہوا انہی حیاتی سا پانچے مزار شریف میں آئین لیکن خدا جی صالح بانے جی تا گال بدایا درود پر تو کی گال بدایا اللہم صلی علی سیدنا و نبینا و مولانا محمد والہ و اصحابہ و بارک وسلم علیہ 87 میں 1987 میں ہن فقیر کے پہرو دفعہ حاضری نصیب تھی بیت اللہ شریف جی مدینہ شریف جی مدینہ شریف میں ایسا ایک دوست جی دعوت تے ویاسے اتے ایکڑو خدا جو پیارو صالح بانو گڈیو ان شخص چو سی فلانی روایت فلانی کتاب میں پڑھی ڈٹھی نو وہ چو سی محبوب کریم صلی اللہ علیہ وسلم جے حدیثن کے روایتن کے کیر تو پانے ذہن میں مستحضر رکھی سگے لکھن جے تعداد میں حدیثن کیڑی بدھار حوالو نہیں کتاب بدھائی کتاب اسا جے لائبریری میں ہوئو پر یہ روایت منہ نہ پڑھی ہن توجہ ڈیارو اللہ تبارک و تعالی جی ذات بابرکات محبوب کریم جے روح عطا رکھے جڑے قبض کرایو اللہ تعالی جی ذات بابرکات جا ملائکہ خدا جے حبیب کریم جے روح پاک کے خدا جی دربار میں کھڑی ویا یا اللہ اے تو جے حبیب پاک جو روح مبارکہ تو حکم فرمایو قبض روح کرے تو جے دربار میں آدو آئے نہ روح کے کہڑی جائے تے رہایوں اب روحن جی جگہ ہوا ہے نا صحیح کہ اعلیٰ علیین میں کہ اسفل السافلین میں اللہ پناہ دے نیکن جا روح اعلیٰ علیین میں جنت میں محبوب یہ فرمایا ہوا تو شہیدن جا روح جنت میں سب رنگ جا پرندہ ہن انہیں پرندن جے صورت میں جنت میں جاڑے وڑن تانے سیر کدا کامل ہونا وڑتے کامل ہونا کندیلتے کامل ہونا کنڈتے وہی سری جنت جو سیر کدان سبز پرندہ ہندان حقیقت میں دسن میں پرندو پر یہ شہیدن جو روح ہندو ہر حبیب جو روح جسم پاک ماں نکتو ملائک کھڑی خدا جے دربار میں پہنچتا ہم اللہ صحیح کے چون تھا عرض کن تھا مولا ہنے روح کے کاتے رکھوں توجہ کجو رب کریم فرمایا توا کے اختیار روح زمین ونی گھمو ان روح پاک جے شایان شان مطابق جے کا جائے سوتے رکھو
मलाक सगोरा अल्लाह जे अमर सां अल्लाह ताला जी कायनात घुमन था छा काथे रखन जन्नत हबीब जे सदके फिरदौस मुस्तफा जे सदके अर्श खुदा जे सदके महबूब जे सदके लो महफूज हबीबन करीमन जे सदके कायनात जू पाक साफ शयूं सब नबी करीम जे सदके लौला कलम्मा खलक़तुल अफलाक कुदसी हदीस पाक अल्लाह ताला जो फरमाना तजे करे मुंहिंजा महबूब तुंहिंजो पैदा करण मक़सूद न हुजे हा त मां अफलाक पैदा न कया हा लौला कलम्मा अज़हरतु रबूबिया अगर तुंहिंजी ज़ात खे पैदा करण मक़सूद न हुजे हा त मां पंहिंजो रब हुजण बि कोन ज़ाहिर कया हा हाणे सॼी काइनात ऐं पाक साफ़ शयूं हबीब जे सदके ठहियूं आहिनि हाणे हबीब करीम जे रूह खे रखजे त काथे अर्श भी मुझे महबूब जे रूह खां घटिया लोह महफूज भी मुझे महबूब जे रूह खां घटिया महबूब करीम जे ज़ात बाबरका जे रूह खे मलाक सगोरा रखण लाइ कायनात जो दौरो था कनि पिया फिरी गिरी मोटी आया अल्लाह ताला के अर्ज को या अल्लाह का बि जाए को बि हंध को बि मकाम का बि अहिड़ी जाइ असांखे नज़र नथी अचे जेका रूह जे शाया निशान हुजे इहो रूह रखूं त काथे रखूं हिकिड़ी जाइ सुझे थी इजाज़त ॾे त उते रखूं रब तो फरमाए मूंखे ख़बर आहे तव्हां जेका चवण था चाहियो चओ कहिड़ी आहे मलाक अर्सा कनि मौला उहो साॻो जिस्म आहे मुहम्मद करीम जो वो सागो जिस्म पाका जे जिस्म शरीफ मां खणी रूह तो जे दरबार में आंदो तसे वरी इहो ई जिस्म थी सके तो जो हबीब जे रूह जे शाया निशान आ ॿी का जा कायनात में न का तो खल्की आ न का खल्की दे न का आहे न का ॾिसण में थी अचे रब ताला फरमाए तो सही फ़ैसिलो कयो तो जंहिं जाइ ते आयो आहे उन जगह ते रखो मुंहिंजो हबीब हयातुन नबी आहे या रसूल तव्हांजो छा अक़ीदो आहे महबूब जे जिस्म पाक खां वधीक का शइ आहे ॾाढे ॻाल्हि आहे और मुंहिंजा प्यारा दोस्त वीर किताब खोल अल्लामा ख़फ़ाजी रहमतुल्लाह अलैहि नसीमुर रियाज़ में लिखियो आहे अल्लामा अली कारी रहमतुल्लाह अलैहि शिफा जे शरह में लिखियो आहे हजरत मौलाना अहमद कस्तलानी रहमतुल्लाह अलैहि शारह बुखारिया उन शरह में लिखियो आहे मा ज़म्महु आज़ाहुल करीम फहुवल बुक़अतु आज़म व अशरफ मिनल काबत हत्तल अर्शल मनीफ़हा सभिनी उम्मत जे उलमा जो इजमा आहे सारे कायनात जे मुसलमाननि जो इन ॻाल्हि ते इत्तिफ़ाक़ आहे त महबूब पाक जंहिं जाइ ते सुतो पियो आहे रोज़े करीम में नबी पाक जो जिस्म जंहिं ज़मीन ते लॻल आहे चवे थो उहा ज़मीन हबीब जे जिस्म जे सदके काबतुल्लाह खां त अफ़ज़ल आहे पर ख़ुदा जे अर्श खां बि अफ़ज़ल आहे सरकार जे जिस्म अतहर वारी ज़मीन माना जंहिं जाइ ते पाण आराम फरमान सुता पिया आहिनि महबूब जे पुठी मुबारक खे महबूब जे हथनि मुबारकनि खे महबूब जे कदमनि मुबारकनि खे महबूब पाक जे जिस्मातार खे जेको बि ज़मीन जो टुकड़ो लॻो आहे मा ज़म्महु आज़ाहुल करीम जंहिं ज़मीन खे नबी करीम जा जिस्म जा हिस्सा लॻा आहिनि फहुवल बुक़अतु आज़म व अशरफ मिनल काबत हत्तल अर्शल मनीफ़त उहा ज़मीन बैतुल्लाह खां त अफ़ज़ल आहे पर ख़ुदा जे अर्श खां बि अफ़ज़ल आहे तव्हांजो अक़ीदो आहे मां हथ मथे खणो त ॾिसां तव्हांखे सुभान अल्लाह सभिनी जो अक़ीदो आहे हाणे महबूब जो जिस्म काबे खां अफ़ज़ल चओ मुस्तफ़ा जो जिस्म महबूब पाक जो जिस्म अर्श मुअल्ला खां सभिनी अफ़ज़ल शयुनि खां अफ़ज़ल महबूब जो जिस्म जहिड़ो कंदो जिस्म आहे सभिनि खां अफ़ज़ल आहे न साईं पोइ सच ॿुधा जा मुला पंहिंजे ईमान खां फ़ैसिलो वठिजां अलाए अथी अलाए कोन ईमान खे वेझो सोरे पुछीस त जंहिंजो जिस्म अतहर अर्श खां अफ़ज़ल आहे जंहिंजो जिस्म अतहर बैतुल्लाह खां अफ़ज़ल आहे अहिड़े अफ़ज़ल जिस्म वारो तो जहिड़ो कीअं आहे